تۈركىيەدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ ياردەم ئەترىتى يەر تەۋرەش رايونىغا قاراپ يولغا چىققان. تۈركىيەنىڭ جەنۇب ۋە شەرقىي جەنۇبىي رايونلىرىدىكى قەھرىمانماراش، غازىئانتەپ، ھاتاي قاتارلىق جايلاردا ۋە سۈرىيە چېگراسىدا 6-فېۋرال ئەتىگەندە يۈز بەرگەن 7.8 بال يەر تەۋرەشتىن كېيىن، تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى يەر تەۋرەش رايونىغا ياردەم بېرىش ئۈچۈن دەرھال ھەرىكەتكە ئۆتكەن. مەلۇم بولۇشىچە، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بىرلىكى، كۆك ھىلال ئاي ئىنسانىي ياردەم ۋەقپى، شەرقىي تۈركىستان ياشلار دەرنىكىنىڭ تەشكىللىشىدە بىرىنچى تۈركۈمدىكى ياردەم گۇرۇپپىسى 6-فېۋرال كەچ ياردەم بۇيۇملىرىنى ئېلىپ، ئاپەت رايونىغا قاراپ يولغا چىققان. نۆۋەتتە ئىككى تۈركۈم، ئۈچ تۈركۈمدىكى پىدائىيلار يولغا چىققان ۋە چىقىشنى ساقلىماقتا. كونيادىن يولغا چىققان بىر پىدائىيلار گۇرۇپپىسى سەپەر جەريانىدا قاتناش ۋەقەسىگە ئۇچراپ، گۇرۇپپا ئەزالىرى يېنىك يارىلانغانلىقتىن، سەپەرنى داۋام قىلالمىدى. بۇنىڭدىن سىرت، نۇزۇگۇم ئائىلە كۈلتۈر دەرنىكى پىدائىيلار نامايىش توپى، كۆك ئاي ئىنسانىي ياردەم ۋەقپى، بىرلىك قۇرتۇلۇش چارىسىدۇر، غۇلجا مەشرىپى توپى قاتارلىق گۇرۇپپىلاردا ئاپەت رايونىغا ئىئانە قىلىش چاقىرىقى ئاستىدا ماددىي ياردەملەر توپلانماقتا. ئاپەت رايونىغا بېرىپ خىزمەت قىلىش ئۈچۈن تىزىملاتقان ۋە يولغا چىقىشنى ساقلاۋاتقان ئۇيغۇرلارنىڭ كۆپلۈكى، ئۆزى موھتاجلىقتا بولسىمۇ، تەرەپ-تەرەپتىن تاپقىنىنى ئىئانە قىلىۋاتقانلار، شۇنداقلا ئۇيغۇرلارنىڭ كىچىك بالىلىرىنىڭمۇ ئۆزلىرىنىڭ بايراملىق ۋە تەتىللىك يىغقان پۇللىرىنى ئاپەتكە ئىئانە قىلىشى ئۇيغۇرلارنىڭ ئىنسانپەرۋەر ۋە مېھرىبان بىر خەلق ئىكەنلىكىنى يەنە بىر قېتىم كۆرسىتىپ بەردى. تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرىنىڭ ئىجتىمائىي تاراتقۇلاردا ئېلان قىلغان ئۇچۇرلىرىدا كۆرسىتىلىشىچە، بۇ قېتىم يەر تەۋرەش ئەڭ قاتتىق بولغان قەھرىمانماراشتا 11 قىز، 12 ئوغۇل بولۇپ، 23 نەپەر ئۇيغۇر ئوقۇغۇچى ياشايدىغان بولۇپ، نۆۋەتتە بۇلاردىن 21 ئوقۇغۇچى بىلەن ئالاقە ئورنىتىلغان. قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتى ئىلاھىيات فاكۇلتېتىدا ئوقۇۋاتقان 23 ياشقا كىرگەن ئابدۇللا ئالىم بولسا بەختكە قارشى شېھىت بولغان. مەرھۇمغا ئاللا رەھمەت قىلسۇن. تۈركىيەدىكى ئۇيغۇرلاردىن سىرت، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلارمۇ ئىجتىمائىي ئالاقە ھېسابلىرى ئارقىلىق بۇ قېتىمقى ئاپەتكە يېقىندىن كۆڭۈل بۆلدى ۋە ھېسداشلىق قىلدى. ھەر قايسى دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى تۈركىيەنىڭ قەھرىمانماراش ۋىلايىتىنىڭ پازارجىك ۋە ئەلبىستان ناھىيەسىنى ئۆز ئىچىگە ئالغان 10 ۋىلايىتىدە يۈز بەرگەن يەر تەۋرەش ئاپىتى تۈپەيلى جۇمھۇر رەئىسى ئەردوغانغا تېلېفون قىلىپ تەزىيە بىلدۈرمەكتە. تۈركىيە ئاپەت ۋە جىددىي ئىشلارغا تاقابىل تۇرۇش ئىدارىسى ئافاد قازا قىلغانلار سانىنىڭ 3432گە، يارىلانغانلار سانىنىڭ 21103كە يەتكەنلىكىنى ئۇقتۇرغان. خارابىلىك ئاستىدا قالغان 8000دىن ئارتۇق ئادەمنىڭ قۇتقۇزۇلغانلىقىنى بىلدۈرگەن. نۆۋەتتە 25693 خادىم، 360 ئاپتوموبىل، 3361 قۇرۇلۇش ماشىنىسى ئىزدەش-قۇتقۇزۇش خىزمەتلىرىگە جىددىي كىرىشمەكتە ۋە داۋاملىق ياردەمچىلەر كەلمەكتە ئىكەن. تۈرك قىزىلاي جەمئىيىتى تەرىپىدىن ئاپەت رايونلىرىغا ئەۋەتىلگەن 10 مىڭ كىشىلىك چېدىر تىكلىنىشكە باشلىغان. ئامېرىكا ئۆزىنىڭ ھاۋا بوشلۇقىدا ئامېرىكا خىتاينىڭ جاسۇسلۇق ھەرىكىتى دەپ تەرىپلەنگەن بىر رازۋېدكا ھاۋا شارىنى بايقىغان بولۇپ، ئامېرىكىنىڭ سەزگۈر دۆلەت بىخەتەرلىك ئورۇنلىرىغا قارىتا ئىستىخبارات ئۇچۇرى توپلاشتىكى تاجاۋۇزچىلىق ھەرىكىتى دەپ قارالغان. ۋول سترىت ژۇرنال گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا ئەمەلدارلىرى خىتاي جاسۇسلۇق ھاۋا شارىنىڭ ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن خىتاينى زىيارەت قىلىشنى پىلانلىغان نازۇك بىر پەيتتە بايقىلىشى ئىككى دۆلەتنىڭ يەر شارى ۋە رايون خاراكتېرلىك مەسىلىلەردىكى كۈچلۈك ئىختىلاپلىرىنى يۇمشىتىش ئۇرۇنۇشلىرىغا سوئال پەيدا قىلغانلىقىنى ئېيتقان. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىپى بلىنكېننىڭ خىتاي زىيارىتىنى باشلىشىغا 24 سائەت قالغان بىر پەيتتە، خىتاي جاسۇسلۇق ھاۋا شارىنىڭ ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا بايقىلىشىدىن كېيىن، 5-فېۋرال باشلىنىدىغان خىتاي زىيارىتىنى كېچىكتۈرگەن. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا ئەمەلدارلىرى خىتاي جاسۇسلۇق ھاۋا شارىنىڭ ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا بايقىلىشى ئامېرىكىنىڭ ئىگىلىك ھوقۇقىغا ئېنىق خىلاپلىق قىلىش ھەرىكىتى دەپ كۆرسەتكەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك بىر ئەمەلدارى رويتېرس ئاگېنتلىقىغا قىلغان سۆزىدە، ھەر قايسى ئورگانلاردىكى كىشىلەر دۆلەت مەجلىسى بىلەن مەسلىھەتلەشكەندىن كېيىن، ھازىرقى ۋاقىتتا بلىنكېننىڭ خىتايغا سەپەر قىلىشىنىڭ توغرا ۋاقىت ئەمەسلىكىنى قارار قىلغانلىقىنى بىلدۈرۈپ، خىتاي تەرەپنىڭ ئەپسۇسلانغانلىقىغا دائىر باياناتىغا دىققەت قىلغانلىقىنى بىلدۈرۈش بىلەن بىر ۋاقىتتا، بۇ ھاۋا شارىنىڭ ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا پەيدا بولۇشى ئىگىلىك ھوقۇقىغا، شۇنداقلا خەلقئارا قانۇنغا ئوچۇق-ئاشكارا خىلاپلىق قىلغانلىق، بۇ ئىشنىڭ يۈز بېرىشىنى قوبۇل قىلغىلى بولمايدىغانلىقىنى كۆرسەتكەن. رويتېرس ئاگېنتلىقىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي بىر پۇقراۋى ھاۋا شارىنىڭ ئامېرىكا ئاسمىنىغا ئۇچۇپ كىرىپ قالغانلىقىدىن ئەپسۇسلانغانلىقىنى ئېيتقان. بلىنكېن 1-ئاينىڭ ئاخىرلىرىدا ئۇيغۇر، خوڭكوڭ ۋە تىبەت ۋەكىللىرىنى ئۆز ئىچىگە ئالغان بىر گۇرۇپپا پائالىيەتچى بىلەن كۆرۈشۈپ، ئۇلارنىڭ پىكرىنى ئالغان. ئارقىدىنلا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىكى دىپلوماتلار ئائىلە ئەزاسى خىتاينىڭ تۈرمە لاگېرلىرىدا يېتىۋاتقان ئامېرىكىدىكى بەزى ئۇيغۇرلار بىلەن كۆرۈشكەن ئىدى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى 1-فېۋرال كۈنى جەمئىيەتنىڭ چېتىدە قالدۇرۇلغان ۋە خەتەر ئىچىدە ياشاۋاتقان مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئىنسانپەرۋەرلىك ئېھتىياجلىرى سەرلەۋھىلىك بىر پارچە دوكلات ئېلان قىلغان. دوكلاتتا ئامېرىكا، تۈركىيە، قازاقىستان ۋە قىرغىزىستان قاتارلىق ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرنىڭ ئىنسانپەرۋەرلىك ئېھتىياجلىرى تەپسىلىي بايان قىلىنغان. مەزكۇر دوكلاتتا خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىدىن قېچىپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئۆزلىرى پاناھلىنىپ تۇرۇۋاتقان دۆلەتلەردە بىخەتەرلىك ماكانغا ئىگە بولالماي، دۆلەت تەۋەلىكسىز ياشاۋاتقانلىقى، خىتاينىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقان چېگرا ھالقىغان باستۇرۇش سىياسىتىنىڭ پاراكەندىچىلىكىگە، يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ ھەر تۈرلۈك تەھدىت ۋە ھۇجۇملىرىغا ئۇچراۋاتقانلىقى پاكىت-ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويۇلغان ئىكەن. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۇچراۋاتقان قىيىنچىلىقلارنىڭ يەنە بىرى بولسا، كۆپلىگەن ئۇيغۇرلارغا ئۆزلىرى تۇرۇشلۇق دۆلەتنىڭ قانۇنلۇق سالاھىيىتى بېرىلمىگەنلىكى سەۋەبلىك، شۇ دۆلەتنىڭ نورمال مائارىپ ۋە ساغلاملىق سىياسەتلىرىدىن بەھرىمەن بولالمايۋاتقانلىقى بىلدۈرۈلگەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭ خادىملىرى مەزكۇر دوكلاتنى تەييارلاش جەريانىدا تۈركىيەنى ئاساس قىلغان ھالدا مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى تەكشۈرگەن بولۇپ، ئۇلار بۇ جەرياندا ئاتا-ئانىسى خىتاينىڭ لاگېر ۋە تۈرمىلىرىگە قامالغان، تۈركىيە ۋە باشقا دۆلەتلەردە تىرىك يېتىم قالغان نۇرغۇن ئۇيغۇر بالىلارنى زىيارەت قىلغان. ئىرقىي قىرغىنچىلىقتىن ئامان قالغان بۇ بالىلارنى ئىقتىسادىي ۋە پسىخولوگىيەلىك ياردەمگە ئەڭ موھتاج، شۇنداقلا خەتەر ئىچىدىكى بىر مىللەتنىڭ ئەڭ جىددىي مەسىلىسى ئىكەنلىكى ئالاھىدە تەكىتلەنگەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى مەزكۇر دوكلاتتا خەلقئارالىق ئىنسانپەرۋەرلىك ئورگانلىرى ۋە تەشكىلاتلىرىدىن ئەمەلىي پىلان تۈزۈپ، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا پاناھلىنىۋاتقان خىتاينىڭ قىرغىنچىلىقىدىن ئامان قالغان ئۇيغۇرلارنىڭ ھەر تۈرلۈك ئېھتىياجىنى قاندۇرۇشنى تەلەپ قىلغان. مەزكۇر تەلەپلەر قانۇنلۇق ئىشلەش سالاھىيىتىگە ئېرىشكەنلەرگە خىزمەت پۇرسىتىنى يارىتىپ بېرىش، ئوقۇغۇچىلارنىڭ تۇرالغۇسى، ئوقۇش ھەققى، يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك ۋە داۋالاش ئىشلىرىغا كېتىدىغان ماددىي ياردەم ۋە پسىخولوگىيەلىك ياردەم قاتارلىق مەنىۋى ئېھتىياجلارنىمۇ ئۆز ئىچىگە ئالغان ئىكەن. قۇلاق كىرى قۇلاق يولىدىكى تېرە بەز تەنچىسى ئۆزلۈكىدىن ئاجرىتىپ چىقارغان ماددا بىلەن چاڭ-توزان، تېرە كېپەكلىرىنىڭ ئارىلىشىشى ئارقىلىق شەكىللىنىدۇ. ئۇ يات ماددىلارنىڭ ناغرىسىمان پەردىنى بىۋاسىتە زەخىملەندۈرۈشنىڭ ئالدىنى ئېلىپ، ناغرىسىمان پەردىنى قوغداش رولىنى ئوينايدۇ. ئادەتتىكى ئەھۋالدا كىشىلەر يېمەكلىكلەرنى چاينىغاندا قۇلاق ئەتراپى ھەرىكەتلىنىپ، قۇلاق كىرى ئۆزلۈكىدىن سىرتقا چىقىپ كېتىدۇ. شۇڭا ئاتايىن تازىلاشنىڭ ھاجىتى يوق. پەقەت ئالاھىدە ئەھۋالدا ئاندىن دوختۇرخانىغا بېرىپ تەشەببۇسكارلىق بىلەن تازىلىتىشقا توغرا كېلىدۇ. مەسىلەن، توسۇلۇش پەيدا بولۇپ، ئاڭلاش ئىقتىدارىغا تەسىر يەتكەندە ياكى قۇلاقتىن يىرىڭ ئاققاندا، بۇنداق ئەھۋالدا دوختۇر ئاۋۋال تازىلاپ، ئاندىن داۋالايدۇ. نۇرغۇن كىشىلەر يۇيۇنغاندىن كېيىن پاختا پىلتىگۈچ بىلەن قۇلىقىنى تازىلاشقا ئادەتلەنگەن. ئۇلار پاختا پىلتىگۈچنىڭ ئۇچى يۇمشاق بولغاچقا، قۇلاققا زىيان يەتكۈزمەيدۇ دەپ قارايدۇ. ئەمەلىيەتتە پاختا پىلتىگۈچ بىلەن تاشقى قۇلاق يولىنىڭ دىئامېتىرى ئانچە پەرقلەنمەيدۇ. پاختا پىلتىگۈچ بىلەن قۇلاقنى كوچىلىغاندا قۇلاق كىرىنى چىقارغىلى بولمايلا قالماي، يەنە ئۇنى قۇلاق يولىنىڭ ئىچكى تەرىپىگە ئىتتىرىۋېتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە قۇلاق كىرى بەلگىلىك دەرىجىدە كىسلاتالىق خۇسۇسىيەتكە ئىگە بولغاچقا، ناغرىسىمان پەردىگە يېقىنلاشسا، ناغرىسىمان پەردىگە تەسىر قىلىپ، ئاڭلاش ئىقتىدارىغا تەسىر يەتكۈزىدۇ. بۇ ئەھۋال ئۇزاق مۇددەت داۋاملاشسا، قۇلاق كىرى ناغرىسىمان پەردىنىڭ ئەتراپىغا يىغىلىپ، ناغرىسىمان پەردە ۋە قۇلاق يولىدىكى تېرە شىللىق پەردىسىگە تەسىر كۆرسىتىدۇ. قۇلاقنى ئاتايىن كوچىلىغۇچ بىلەن تازىلاشنىڭ ھاجىتى يوق. ئۇنىڭ ئۈستىگە قۇلاق كوچىلىغۇچىلار ياخشى تازىلانمىغان ۋە دېزىنفېكسىيەلەنمىگەن بولسا، گىرەلەشمە يۇقۇملىنىشنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. دوختۇرنىڭ تونۇشتۇرۇشىچە، بالىلارنىڭ قۇلاق يولى چوڭلارنىڭكىدىن تار بولۇپ، قۇلاق يولى تېرىسىنىڭ ئىممۇن كۈچىمۇ ئاجىز بولىدۇ. قۇلاقنى كوچىلاش مۇۋاپىق بولمىسا، ھەتتا تاشقى قۇلاق يولى ياللۇغىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئەگەر قۇلاق كىرى پۈتۈن قۇلاق يولىنى توسۇۋېلىپ، قۇلاق ئاغرىش، ئاڭلاش ئىقتىدارى تۆۋەنلەش قاتارلىق ئالامەتلەرنى كەلتۈرۈپ چىقارغان بولسا، دوختۇرخانىغا بېرىپ بىر تەرەپ قىلدۇرۇش كېرەك. كەسىپ نۇقتىسىدىن قارىغاندا، كۆرۈنەرلىك بىئارام بولمىغان ئەھۋالدا قۇلاقنى كوچىلاشنىڭ ھاجىتى يوق ئىكەن.